بعد اسانجو مانا کو دوست جو کرے شريك نہ ٿيو پر هن خط لکھي ۽ اسان جي کي تمام وڏو هڪ داد ڏنو ته توهان سنڌ جي هڪ عظيم شخصيت سنڌ جي هڪ عظيم ڀيڻ کي تقدس تان ياد ڪيو آهي جيڪو توهان جو وڻ آهي ان کان پوءِ سکر ۾ انور جو جي گرفتاري سکر ۾ ويهي ڪري سنڌي ادبي سنگت کي منظم ڪرڻ ۽ ان جو قرض ڪهڙي طريقي سان لاهي سگهجي ٿو اهو هيئن ته اسان پنواکل ۾ هاڻي جيڪو هندو مسلم فساد ٿيو ته دوستن اهو شدت سان محسوس ڪيو ته هڪڙي کمی آهي جنهن جو نتيجو اسان هينئر لوڙيون ٿا ته اسانجا سيڪيولر جيڪي دوستن جي گھٽ پاتا وڃن اسان هڪ دفعو وري پنواکل ۾ اسٽڈي سرڪل جي شروعات ڪئي ۽ ان اسٽڈي سرڪل جيڪا آهي اها اسان انور جي کتاب سنڌ کان شروع ڪئي آهي ۽ يقين آهي ته اسان ان جو لاڀ جيڪو آهي اهو ضرور حاصل ڪنداسين ننڍڙو هڪڙو پيپر آهي انور کي بيٽا ڏيڻ جي لاءِ اهو توهان جي خدمت ۾ عرض رکجي ٿو منهنجي ننڍڙي پيپر جو عنوان آهي انور انور آهي انور پیرزادو سندھ جو انور آهي انور جي معنيٰ آهي وڌيڪ روشن سڀ کان روشن گھڻو روشن انور پیرزادو به سڀ کان وڌيڪ روشني ڦهلائي آهي ۽ سندھ ۽ سندھ جي هر رُخ کي سڀ کان وڌيڪ روشن ڪيو آهي هو شاعر صحافي عالم دانشور جاکوڙي تاريخ دان کالم نگار سيا ۽ سندھ جي سندھ جو خدمتگار آهي جنهن هر پهلوءَ سان سندھ جي ٿنڍ ملائي ۽ پنهنجي پل پل کي سجايو ڪيو انور عاشق آهي سندس معشوق ۽ محبوب سندھ لطيف ۽ مهي جو دڙو آهي لطيف سندھ آهي مهي جو دڙو سندھ آهي ۽ سندھ مهي جو دڙو ۽ لطيف آهي ۽ انور سندھ آهي سندھ انور آهي انور جو جير سندھ سان وحدت الوجود جيان جڙيل هو هو گهڻو رُخو ليکڪ هو پر هن جي هر رُخ جو رُخ سندھ هئي انور جي شاعري ۾ سندھ جو درد سندھ جو عکس ۽ سندھ جي داو هن جي شاعري ۾ سوءھ سندرتا ۽ سور آهي ۽ اهي ئي تخليق جا جھرڻا آهن انور جو پهريون نظم جيڪو اسان سوڻيءَ ۾ امداد حسيني جي ڪرال طرف سان پڙهيو کان وٺي ۽ گيت ٻئي سڏ ۽ گيت ٻئي سڏ سور ڳئي سڏ جندڙي لڙڪ وهائي جيئڻ سولو ناهي تائين فن ۽ فڪر سان ڀرپور آلہ پائي جي شاعري آهي جنهن کيس مختصر عرصے ۾ وڏن شاعرن جي سٿ ۾ آڻي بيهاريو انور جي شاعري جا موضوع انوکا آهن هن هر ان واقعي تي لکھيو جنهن سندس دردمند دل ۾ هلچل مچائي سندھ جي حوالي سان هن هر انيا تي لکھيو پر سندھ ۽ دنيا جي جنهن به کنڊ ۾ انسانيت جي تزليل ٿي ناهڪ ٿيو ته انور جي قلم ۾ به تڙپ پيدا ٿي پوءِ اهو بنگال هجي افريقا هجي يا وچ اوڀر جي ڪنهن ملڪ ۾ انور انسان دوست شاعر هو وطن دوست شاعر هن نه صرف سماج جي کوئي ڀريل فتن کي وقفو ڪيو انهن جا کرنڊ لاٿا پر هن کي سجاڻ ويج جيان انهن جو علاج به ڪيو ۽ دوا تجويز ڪئي هن جا سڀئي نظم هاڪاري مقصدي آهن کنٽراسٽ کان تاثير کارين جا چٽا ميهوگي کراچي اجالا اجالا اندر جي ٻوڏ ۽ سچ ۽ ڪوڙ تائين غزل وايون دوہا انهن سڀني جون جو پوتا ميل ۽ چند ڀٽائي کي چئجاءِ پڙهي اندر جو ستل انسان به جاڳي پوي ٿو انور جي شاعري عالمي معيار جي شاعري آهي کپي ته ان کي ٻين زبانن ۾ ترجمو ڪيون ته دنيا انور جي فڪر ۽ فن کان روشناس تي حز حاصل ڪري انور ڀٽائي جو عاشق گٹائی جو پارکو پانڈیڑو ۽ فقیر آهي لطيف لطيف کي جيئن انور سمجھو شايد ئي ڪنهن سمجھو هجي لطيف وٽ هر درد جي دوا آهي هر مسئلي جو حل آهي انور لطيف تي تخليقي انداز ۾ تحقيق ڪئي ۽ لطيف سائين کي نئين ۽ حقيقي معنيٰ سان سندھ جي نئين ٽري سان روشناس ڪرايو انور جڏهن ور وائيل جو لکي
لطيف سائن جي شاعري جي فکر ڈاؤں نوا گس گہا نوا چارا پہا تھایا جن تے حلی اسان جڑن کے بھٹائی جي حقیقی انہی ابھیاس جو دس ملو ان بھٹائی جي شاعري تے پیل روحانی تنگ نظر غلاف لاہے اصل جوہر کے اسان آگے آندو جن بھی انور جي بھٹائی کے پڑھے ہوندو انہ جي تونس اکیر احترام بھٹائی لائے وجہ ہوندو ان جو اندر روشن جو ہوندو انور وقت لطيف سائن سندھ جي انسائيڪلوپيڊيا آهي هو چئي ٿو ته ڀٽائي پڙهڻ سندھ کي سمجهڻ آهي ۽ سندھ کي سکڻ آهي انور جو عشق مئي جو دڙو آهي انور جتي سندھ جي تاريخي ثقافتي ماڳن مڪانن ۽ ڪردارن کي اجاگر ڪيو آهي اتي مئي جي دڙي جنهن جي مٽيءَ مان انور جنميو آهي ان جي ذري ذري کي چشمن چاهيو آهي مئي جو دڙو سندھ سان گڏ دنيا جو عظيم تهذيبي ورثو آهي ۽ ان جي حفاظت جو علقو انور کي حياتيءَ جي آخري پل تائين رهيو هن جي دل هن عظيم ورثي ڏانهن حڪمرانن جي بي اثر رويي تي ڪڙي ۽ کيس اهو چوڻ تي مجبور ڪيو ته اسان کي مئي جو دڙو وري دفن ڪري ڏيو ان داه ۾ درد جي شدت سمايل آهي ان جي هر سر جي ڀرڻ هن جي دل کي ڀوريو ان جي لتاڙ کي پنهنجي سيني تي محسوس ڪيو هن مئي جي دڙي جي ذري ذري کي جنون جي اندر ۾ چاهيو هن مضبوط دليلن سان واضح ڪيو ته هي عظيم دڙو مئي جو دڙو آهي هن کي غلط نالا نه ڏيو مئي جي دڙي کي بچائڻ لاءِ هن وڏي جدوجہد ڪئي وڏا واقعا ڪيا هن جي داح ۽ واقعن جا ساکي هن جا مضمون ۽ متاع رسالو جهڙا کالم آهن متاع رسالو کالم جيڪي انور اڪيڊمي جي ڪتابي صورت ۾ آندا آهن جيڪي عوامي آواز ۾ ڇپيا انهن مختصر کالمن کي عوامي آواز انهن مختصر کالمن عوامي آواز کي چار چنڊ لڳايا جيڪي سندھ جي درد جي داح آهن سندھ جي هر مسئلي جي اختار آهن پاڪستان جي سياسي رويي ۽ ستمگر سياست جي تاريخ آهن حڪمران طبقي جي عوام دشمن فيصلن جو رڪارڊ آهن سياسي سماجي ڊائري آهن سي نوجوان نسل لاءِ وياه تارو جي هيٺ رکن ٿا جيڪي نوجوانن جي ڀرپور رهنمائي كن ٿا ۽ كندا رهندا انور سندھ ۽ سندھن جي ڪيس کي ثقافت ۽ ادب کي سندھ جي تاريخ کي تهذيب کي بين الاقوامي فورم تي پيش ڪيو هن جا انگريزي ۾ مضمون ۽ کالم خاص طور تي استار ۾ دا سندھ سينريو جي سري هيٺ سندھ ۽ سندھ سان گڏ ڏاڍائن کي انگريزي ۾ هاڻي سڄي عالم جي اڳيان پيش ڪيو سندھ دشمن پريس کي موقعو ڪيو سندھ جي تاريخ ۽ تهذيب جا اولڙا اڪثر جهان اڳيان نروار ڪيا انور جي سندھ سان عاشقي جو شيءُ ناهي هن وقت سندھ ڇا هئي مان جيڪڏهن الله هجان ۽ ان فيقوم جا پاورس مون وٽ هجن ته مان سڄي دنيا کي سندھ بڻائي ڇڏيان سندھ جي ثقافت جو جيڪو نچوڙ آهي مان هن دنيا کي اونهي ٺاهي ڇڏيان ان کان وڌيڪ خوبصورت دنيا ٻي ڪائي ڪانهي انور جو سندھ سان عشق خيال ئي نه هو هن وقت سندھ محبوب جو خوبصورت بدن هو جن جي انگ انگ کي انور پسيو ڇهيو ۽ چميو هن محبوب سندھ جي هر حصي کي اکين جا سجدا ڪرڻ لاءِ ڀٽائي جا ڀيرا ڪيا ٿر ڪاڇي لاڻ سري انڊس ڊيلٽا کوهستان ريگستان سامونڊي کنارن جو مشاهدو ڪيو ماڻهن سان مليو اهند سند ڏٺا پاڪ ۽ پوتر ٻولي ٻڌي اٽڪ کان قاسم پورٽ تائين سندھ جي سندھوءَ جو سير ڪيو ۽ ان سڄي مشاهدي ۽ ابھياس کي رقم ڪري نئين تاريخ لکي روپلي کولي جي شهادت جا کي درافت ڪيو هن تاريخ جي عدالت ۾ سندھ جو ڪيس پيش ٿيو جنهن جو فرياضي بي پاڻ هو ت وڪيل بي پاڻ هو هن سورس هليا ت ڀٽائي سان جيڪو هن جو ۽ سندھ جو مسيح آهي انور وڏو نقاد هو هن وٽ ادب لاءِ پنهنجو نظريو جنهن جو نظرياتي مرشد ڀٽائي هو انور پرچاري ۽ پروپيگنڊائي ادب جي خلاف هو هن پنهنجي تخليقي تنقيد سان سنڌي ادب جي آبياري ڪئي هن اسان جهڙن ادب دوستن جي تحريرن جي شفيق اصلاح ڪئي هن مون سميت جن بي دوستن جي ڪتابن جا محاق يا پيش لفظ لکيا ته انهن جو باقاعدي شيد ڪيو هر تخليق کي بنيادي تنقيدي ماپن سان پرچيو کچائن کي ظاهر ڪيو ۽ ڪا بہ رک رکاو نہ ڪئي هن ۾ رک رکاو ۽ مسلط انور جي مزاج ۾ نہ هئي اهو ئي سبب آهي جو ممبئي یاترا تي ويندي ٻن وانگر هند جي سنڌن جي ساراح جا ڏک برڻ بجاءِ انهن جي اوڙائن ۽ انهن جي مقامي ماڻهن سان رويي تضادن کي وقفو ڪيو انور جا سڀئي ڪتاب
चंद भिटाई के चेजा है भिटाई सिंध मुहे जो दड़ो मुंबई यात्रा इंटरव्यू तकरीरियों जदीद सिंधी अदब मता डिसारो सिंध जो सिंध जे अदब जो तारीख जो असास में सरमायो आयन इन जे किताबन जो वडो अंग ना है पर इन जे को लिखो जै मौजू ते भी लिखो दर्द दिल सा लिखो ए घर किताब लिखण वारन का घणो मुस्तनद जामियो मकसदी बवाद बिनो जेको अनवर के अनवर करे तो जै सिंध इंसानियत ए दुनिया के वधिक रोशनी दिनी जे जो हु अनवर यानि वधिक रोशन हो जंहिंजे फिक्र जदोजहद जी रोशनी सदियुनि ताईं सिंधियुनि जो सूमो बणजंदी रहंदी अनवर जे फिक्र ते स्टडी सर्कल हलाइणु खपे अनवर जे पैगाम सां नौजवाननि खे मुस्तफ़ीद करणु खपे त जीअं अनवर जे हसीन ख़्यालनि वारी सिंध खे अॾे सघिजे वॾी महिरबानी साईं।